مستونگ ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران بیتگ ءُ آئی ءِ لاش شہید نواب غوث بخش رئیسانی ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ دومی نیمگ ءَ تحصیل کھڈکوچہ ءَ لیویز چیک پوسٹ ءِ سرا راکٹ ارش ہم کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف آذربائیجان ءِ شہر لاچین ءَ سر بیتگ۔ مزن وزیر لاچین ءَ سے فریقی دیوان ءَ بہر زوری۔ لاچین ءِ ایئرپورٹ ءَ آذربائیجان ءَ پاکستانی سفیر قاسم محی الدین ءَ مزن وزیر ءُ آئی ءِ ڈل وش اتک کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، پولیو ءِ ہلاپ جنگ نوں ہلاس نہ بوتگ، ہما وہد ءَ داں چین ءَ نہ نندی داں وہدی پولیو ءِ سرجمیں ہلاسی مہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، چکانی باندات ءِ محفوظ جوڑ کنوکیں پولیو ٹیم ءِ سرا ارش ناقابل برداشت۔ بلوچستان ءِ ریگستانی دمگ ءَ راہ گار کنوکیں دو مردمانی لاش دست کپتگ۔ بنشون ءِ ردا نوشکی ءِ دمگ ڈاک ءَ چہ اے مردمانی لاش دست کپتگ۔ بیران بوتگیں مردمانی سیادی کوئٹہ ءِ ہزارہ کمیونٹی ءَ چہ۔ ضلع انتظامیہ نوشکی ءِ ردا لاشانی پجار سخی ولد غلام علی، سلطان ولد غلام علی، ساکن ہزارہ ٹاؤن بروری روڈ کوئٹہ ءِ نام ءَ چہ بیتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ قائم مقام صدر ایڈووکیٹ ساجد ترین ءَ گوشتگ، بی این پی ءَ مدام بلوچانی واستہ قربانی داتگ۔ بی وائی سی ءِ کارکنانی دزگیری ءِ ہلاپ بی این پی ءَ زہرشانی کتگ ءُ نندانک جتگ۔ بلوچستان ءِ مستریں جیڑہ بیگواہیں مردمانی جیڑہ انت۔ اے جیڑہ انگت ءَ گیش ءُ گیوار کنگ نہ بیتگ۔ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی ءَ گوشتگ، بلوچستان سرکار ءُ فورسز ہواری ءَ ناشرکاری ءِ ہلاپ گامگیج زیرگ ءَ انت۔ خیبر پختونخوا ءَ کرپشن گیش بوتگ، ریاست مدینہ ءِ گپ کنوک وت کرپشن ءَ ہوار انت۔ حکومت بلوچستان ءَ یوم تکبیر ءِ درگت ءَ تیوگیں صوبہ ءَ عام موکل ءِ جار جتگ۔ محکمہ ایس اینڈ جی اے ڈی ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا 28 مئی ءَ درستیں سرکاری ءُ نجی دفتر بند باں۔ ہمے وڑا بنجاہی حکومت ءَ گوستگیں سال 28 مئی ءَ موکل ءِ لڑ ءَ ہوار کتگ۔ یوم تکبیر ءِ درگت ءَ تیوگیں ملک ءَ موکل بیت۔ نوشکی ءِ دمگ کلی محمد حسنی ءَ تیرگواری ءَ چہ ٹپی پولیس اہلکار بیران بیتگ۔ پولیس ءِ ردا ٹپی پولیس اہلکار پولیو ٹیم ءِ سیکیورٹی ءِ سرا مامور بیتگ۔ تیرگواری ءِ ویل ءَ دو پولیس اہلکار ٹپی بیتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چہ federation of Pakistan chamber of commerce and industry ءِ صدر ءُ یونائیٹڈ بزنس گروپ ءِ پیٹرن ان چیف ءِ ہوار اے دگہ عہدیداراں گند ءُ نند کتگ۔ سر وزیر ءَ پاکستانی بزنس کمیونٹی ءِ بلوچستان آمد ءِ سرا اشاں وش اتک کتگ۔ گوشتگ، سر وزیر بلوچستان ءَ کہ صوبائی حکومت سرمایہ کاراں بلوچستان ءَ سرمایہ کاری ءِ واستہ سازگار ماحول بدات۔ ہزانگ ءِ وزیر میر شعیب نوشیروانی ءِ چیردستی ءَ مالی سال 2025 ءُ 26 ءِ تیاریانی درگت ءَ ہاسیں دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ آیوکیں مالی سال ءِ بجٹ، وسائل ءِ موثر کارمرز، مالی حکمت عملی ءِ سرا تفصیلی گور کنگ بیتگ۔ باندات ءَ قرض زورگ ءِ پالیسی ءَ شفاف ءُ موثر جوڑ کنگ تپاک کنگ بوتگ۔ پرنس آغا عمر احمد زئی پوائنٹ آف آرڈر ءِ سرا وتی ہیالانی درشانی کنان ءَ گوشتگ کہ سریاب ءِ دمگ ءَ ناروا لین ءِ لوڈ شیڈنگ برجاہ ایں، کیسکو ءِ عہدیدارانی ہلاپ ایکشن زورگ ءِ ضرورت نہ ایں۔ جاور ہال پہ زور ہراب کنگ بیگ ءَ انت، کمیٹی تشکیل دیگ بہ بیت۔ رحمت صالح بلوچ ءَ پوائنٹ آف آرڈر ءِ سرا وتی ہیالانی درشانی کنان ءَ گوشتگ، گوادر ءِ مردم آپ ءِ واستہ تلوسگ ءَ انت۔ رحمت صالح بلوچ ءَ سر وزیر بلوچستان ءَ چہ سوال کتگ کہ جیونی ءَ کدی آپ فراہم کنگ بیت۔ رحمت صالح بلوچ ءَ اے ہم گوشتگ، زوت وڑا اے جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ ضرورت ایں۔ کلات ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ زوراکی 3.6 6 ءُ جہلانکی 10 کلومیٹر ریکارڈ بیتگ۔ زمین چنڈ ءِ مرکز کلات ءَ چہ 180 کلومیٹر مشرق ءِ نیمگ ءَ بیتگ۔ جنگ بندی مذاکرات ءِ نیام ءَ اسرائیلی ارشانی رد برجاہ ایں۔ اسرائیلی ارشاں 81 فلسطینی شہید بیتگ۔ رسانکدر رپورٹ ءِ ردا فلسطین ءَ اسرائیلی ارشانی تہا کمی نیتکگ۔ غزہ ءَ 51 مردم شہید بیتگ۔ بھارتی ریاست مہاراشٹر ءِ شہر ممبئی ءَ گیش ہور بیتگ۔ مئی ءِ ماہ ءَ ہور ءَ 107 سالی ریکارڈ پروشتگ۔ بھارتی میڈیا رپورٹ ءِ ردا بھارت ءَ مونسون ءِ بندات بیتگ۔ ممبئی ءَ گیش ہور ءِ سبب ءَ ریڈ الرٹ شنگ کنگ بیتگ۔ ممبئی ءَ ہور ءِ سبب ءَ نشیبی دمگ ءُ دگاں آپ اتکگ، جبکہ ٹریفک ءِ روانی اثرمند بوتگ۔